الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشريك له ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وبفضل بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم بلغ العلا بكماله كشف الدجى بجماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم طلع النبي المصطفى كالبدر يطلع في الدجى طلع النبي المصطفى كالبدر يطلع في الدجى بكماله بلغ العلا صلوا عليه وآله اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم مستعى مثلي واسفه طه وياسي مدحه مستعى مثلي وصفه طه وياسي مدحه صلى عليه ربه صلوا عليه وآله اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وسلم: حبب إلي من دنياكم ثلاث: الطيب والنساء، وجعلت قرة عيني في الصلاة. فقال أبو بكر الصديق رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث: النظر إلى وجه رسول الله، وإنفاق مالي على رسول الله، وأن يكون ابنتي تحت رسول الله. فقال عمر رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث: الأمر بالمعروف، والنهي عن المنكر، والثوب الخلق. فقال عثمان رضي الله تعالى عنه: حبب إلي من الدنيا ثلاث: إشباع الجيعان، وكسوة العريان، وتلاوة القرآن. بزرگان محترم و برادران عزیز، مروچی مشم خدمتا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ایک حدیث پیش کتا، اور ای حدیث ہمائیں کہ ہمیں مسیح تے توکا ماں دوشپا مسلسل واز آخیرہ کی بتگا، تو آ دوشپا ماں ہمیں حدیث پیش کتگا تھا. ای حدیث توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کتا کہ شم دنیا توکا منارا سہ چیز دوست بھی، یکی اشے کے منارا خوشبو دوست بھی وشے بو، دومی اشے کے جنی آدم، سہمی اشے کے نماز. پدا وقتی کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی حدیث بیان کند خاموش بھی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عرض کنتے کے واجہ منع بھی دنیا تو کا سہ چیز دوست بھی. یکی شپ روشتی چہرے انورے زیارت کا نگو چارک، دومی وتی تمام مال تیسرا قربان کا نگ، اور سیمی کہ منی جنی چک ہمیشہ تی نکاح تہا بی بی. رندہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ابھی عرض کو واجہ منع اجازت بی بی موتی ہم دلے گا بگوشا، فرمان بھی کہ بگوش عرض کتے کے واجہ حبب الی من الدنیا ثلاث منع ربی دنیا تو کا سہ چیز پسند دی: الامر بالمعروف، یکی عشی کے ماں خدا پیغام ہر مردم برسے، ہر مردم آرا من خدا حکم برسینا، و نہی عن المنکر، و ہر گندگی من گندما یربروکا، دومی چیز. اور سیمی و صوب الخلق، ما اگر توری کیسر و کسرا خزانہ منی دستا ببا، لیکن منار سادگی اور سادیں گدے گورا کنے کے سک محبت و خوش شوک و شوک استیں. حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ عرض کو کہ واجہ منع ہم ای دنیا تو کا سہ چیز پسند دیں، یکی شدی کی مردمانی لات سیر کنگ، دومی برہنگی مردمانی لباس انتظام کنگ، سہمی قرآن پاک تلاوت کنگ. تو منشم خدمتا ای دوئی شپانی تو کا تفصیل اس طرح صرف رسول اللہ صلی اللہ علیہ وسلم سعین چیزانی متعلقہ اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سعین چیزانی متعلقہ من تفصیل اس طرح سمیں خدمتا ای دوئے شپانی توکا من ذکر کتا. مروچی گی مجلس توکا ما سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سعین چیزانی متعلقہ
کم تفصیل شمی خدمتا من عرض کنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اولی اور دومی پسندیدیں چیز ہمائیں کیا یہ اکشا امر بالمعروف اور نہی عن المنکر اے دوئی حبر ہنچے ضروری اور اہم حبران کہ اگر تمام مسلمان ای حبرانی سرا عمل بکنا تو مرچی دنیا اے تو کا گناہ گندگنے اور میں گشم دنیا جنت نمونہ بھی تھی لیکن مرچی ماہ گندیں کارا گندیں دے مطاب دے رہے منع نہ کہیں اور شر کارانی نے مگر ترغیب نہ دی حالانکہ خود قرآن مقدس مارا صاف لفظانی گوما بیان کرنے گے کہ اے امت محمد علی صاحبہ الف الف تحیہ شما کی عیدگی امتانی سرا شمار من فضیلت بخشتا شمع درجہ تمامی گستگی امتانی سرا کے ماں بلند و بالا کتا ایہ سبب ماہ زمشے کے مشم زمیہ ہما کار ایر کتا کے من نبیانی سرا ایر کتا ہما کار کے نبیانی بھی تگا ہما کار من شمع زمیہ کتا پرچے شمع نبیہ چرندگی نبی من دیم نہ دیا نبی نبوت دروازگ من کتا بند اور ہما کار من شمع زمیہ داتا فمشک شم درجہ عید کی تمامی امتانی درجہ چی بلندے حتیٰ کہ قیامت روچا کجام بھی یک نبی امت جنت قدم ایر کت نکا داکی منی رسول محمد امت قدم ایر نکا بچا فرمائنی کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله فرمانی تے کہ شما بہترین امت کنتم خیر امت تمام امتاں چی شرطر امت شما ہے اور یہ شرعی سبب چی شما رنگ شرطر نا شما صورت شرطر نا شرعی سبب اشے کہ شمارا یک شرع کار سپرد بیتا ہمیں کار شمارا برز بات ہے شما وطی تکلیف دے برداشت کرنے کے واسطہ آت کی یہ دنیا آئے تو کا دگرار راحت رسینے کے واسطہ آت کی اخرجت لناس شمارا میں دنیا جہان مردمانی خدمت واسطہ دیم داتا شمی تو کا ہما جذبہ ہمدردی بے اگنوٹی کہ ای مخلوق خدا پرچی جہنم برو ہنچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفانی نیمہ واب نبی تا کہ ای پرچی منی قوم کے اسلیں جہنمی بی بی شفانی نیمہ سجدہ تو کا کب تا دعا لوٹی تگی کدی کدی ہنچو ہم بی تا کہ بعض پریشان بی تا غما چے ارادے کتا کہ برزیں کوہی سر سر بے کپا جہلا وطا دور بی دیا کہ منی قوم پرچی منی حبرہ نزی تو ہما درد وطی تو کا فرمینی شما پیدا بکنے کہ شما ہما نبی امت اور ہمیں واسطہ شما درجہ و شرافت مستے اخرجت للناس شما مردمانی واسطہ شما رحمت دیم داتا منی بندہ دنیا ہے تو کا بازاں کوراں لیکن شما چم قرآن ذریعہ چھے پچکتگا شما چم رسول اللہ ذریعہ چھے پچکتگا شمی چم دل پچا شما بروے دگرانا نصیحت بکنے تامرون بالمعروف و تنہون عن المنکر دگرانا نیکی سوج بدے شرن کار سوج بدے و تنہون عن المنکر و آئینا گندگی کارا چی منع بکنے برو کتا اور ای حبر تو کا کسی پروا مدارے و تومنون باللہ خدا اس طرح بروسہ و یقین بکنے افسوز حبریں کہ ہما امت کے دگرے نصیحت کرنے کے واسطہ پیدا بیتا مرچی خود محتاج نصیحت ہا
ہما امت کے کافرانی نصیحت کرنے کے واسطہ دیم دے ایک بیتا مرچی آئی حالت اشے کہ آئی وطی جندارا مسلمان بنائنے کی ضرورت ہے مرچی آئی ود دین یلا داتا نماز یلا داتا ہر قسم فسق و فجور تو کا گرفتار و مبتلا ہیں مرچی ضرورت نہیں پدا خود خود ہمائیے جندے گو یہ تبلیغ کرنے کی ضرورت کب تا یہ میں گشو میں واسطہ انتہائی افسوس نہ کیا رہے ماوتی آ منصبہ چی جہلہ کب تھی ہما بلندی منصب کے مارا خدا نصیب کو تگا ما آم درجہ و مرتبہ چی وطا جہلہ دور رہا تھا ہر چند چست کرنے کے کوشش کرنے چست نہ دی سر پہ جہلہ کا داتر رو گئے اور مصیبت تو ہمیشہ ہے کہ وطی ذلت آرہ رسوائی آرہ تنزل آرہ احساسی بھی نہیں یہ احساسی بھی نہیں کہ من چونی شرنے جا گئی منا خدا یا داتا کا میں مرچی جہلا کب تو گو اسی احساسی بھی نہیں کسی احساس بھی گوڑا انگا پتا کوشش کم وطی جا گئے درگی جگہ واسطہ بلے کسی ہے کہ احساسی پشت نہ کب تا گوڑا آ مشکل ہے کہ آ قوم کے اسنے پتا سرا چست دیتا بہرحال عزیزان محترم مرچی گندگیں کارا وقتے کہ گندن کی یک جا گئے ڈول بہ گئے ناچ بہ گئے باجا و گانا بہ گئے اور سینما و ناٹک بہ گئے اور ماں تو گوہار نشتہ چار گائیں تو کس دگری آرا حرام و چوں ہم لگا اور اگر گشک بھی کہ پرچی بابا کم و اشانہ نصیحت نہ کہنے گشی کے وطزا وطی کا بد کا شر کا نیک کا بد کا وطی کا وطزا مارچ آ وطی قبر وپسی ماں وطی قبر وپسی مرچی کے جواب ہمیشہ ملتا آ وطی قبر وپسی ماں وطی قبر وپسی شر کا گندہ کا ارچے کا وطی واسطہ کا مارچ ہاں ای جواب ہے دا منع تو دات کنے بلے دیمی منزلہ کے تو روے او دا ای جواب نہ چلی او دا ای جواب حلت نہ کہا کہ ای جواب اسلامی جواب ہی نہیں اسلام طرح ای تعلیم نہ دا کہ ہر چی کے تی دیما بی بی بس بی بی اور تو صرف ہمیں بگو کہ منع چھے شمہ فرض اور شمہ ڈیوٹی ہمیشہ کہ شمہ ہر گندگی یہ گار کرنے کے واسطہ آت کی ہر یک نیکی یہ شنگ کرنے کے واسطہ آت کی مقامی بن کے آیا تو نہ راہی بن کے آیا ہے مقامی بن کے آیا تو نہ راہی بن کے آیا ہے یہ دنیا رزم گاہ ہے تو سپاہی بن کے آیا ہے یہ دنیا رزم گاہ ہے تو سپاہی بن کے آیا ہے تو خدا سپاہی اور پولیس سے اللہ نظام طرح چلائیں گی اے امت محمد ہما کے منکرین دین اسلام اور منکر خدایان آیانا تو خدا حدودانش پروشگا چھ روک اور منع بکا تی ڈیوٹی ہے تو پولیس سے خدا ہے سپاہی گے تو خدا ہے وقتی کے پاسبان کے ودوز بی بی گڑا نی گڑا خدا حافظ پاسبان کے ودوز بی بی کہ بابا تو پاسبان سنبھال ازارہ کسی دکان مکان دوزی مکان شپا چوکی دار بے بے احوت کے قبلہ بپروشی دوزی بے کان گڑا خدا حافظ ہما مسلم قوم کے دگرانی حفاظت اور دگرانی سرسوچ کرنے کے واسطہ خدا یا مسلمان قوم عدیم داتا وقتی کہ وچہ گھٹا مین بی بی گناہانی توکا بڑے دگرانہ کجا سنبھالت کا حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو تا من رام منکم منکرن فلیغیرہو بیدہی وَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ وَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ
وذلك اضعف الايمان. فرمانی تے کہ شمع تو کا ہر مردو میں یہ گندگی کاری بگن دی اگر آئی آرہ دستے گو ماں منع کرنے کے قدرت ہستے برو کی تھی پس زور آئی ہے منع کت کا اگر ہمیں چھو سمجھی دے میں مردم منع چی گیش نہیں من زور ہستے ماں یہ روکت کنا برو کی تھی دستے گو ماں وَإِن لَمْ يَسْتَتِ فَبِلِسَانِ اگر گندی کہ ماں دستے گو ماں آئی آرہ روکت نہ کنا گوڑا آئی آرہ زبانے گو ماں نصیت لگا کی شرنے کاری میں بطرسینی تھی قیامت آچی عذاب آچی خدا آئے گا جہنم آچی بطرسینی تھی بلکہ آ بے سمجھو اور اگر آ ہنچی مردمی دے میں مردم کے طرح زبان گوما بھی آئیے نصیحت کہنے کے جرت نہیں اس تھی گرفا بھی قلبی گرفا فرمائنی تھی کہ وہ تھی دل تو کا یہ مردم آرہ بد بے سمجھ اسی گوما مزن غورتوری و مزن دوستی و مزن انگو مکہ اگر انچو ہم تو نہ کنے کہ دل تو کا بھی آئیے ربد نہ سمجھے فرمائنی تھی گوڑا معلوم بھی کہ تی قلب تو کا یک ذرے بھی ایمان پشت نہ کرتا ایمان ادنا درجہ ہمیشہ کہ گندے کارا گندہ بسمج اور ہر مردمی گندے کار تو کا مبتلائیں آئیے رکھ خراب بسمج عزیزان محترم حدیث تو کا عتقہ کے وقتی کہ فاسقی مردمی ہے کسی تعریف بکنتے کہ شرری مردمی فاسق بی بی زانی شرابی کبابی جواری اور آئیے ربوشی بعض بہترین مردمی خدا عرش زلزلہ تو کا کہتے گندے مردمی تو شرری مردم اچھ مگو زبان کفر بیدہ ہوتے ضرورت نہیں پرچی تعریف کرنے عرش الہی زلزلہ تو کا کہے وقتی کہ یک بدکار بدنصیبی مردمی آرہ تو آئی آرہ تعریف بکنے کی شرری مردمی سادہ لوہ مردم تھی حورا چی متاثر بیا سمجھا واقعی شرری ہمشی درو ہمی لینہ رمو گڑا عزیزان محترم تو فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ہمیں گشت کے منی دل گشی کے موتی در ریا دستاوے کنا حرچیا گناہ کنگا گندہ یہ بڑے پوستہ ردیر بکے حضرت عمر ہما شخصی کے وقتے کے یک گلی تو کا پترتا دیمی نے مگا اگر شیطان پیدا بیتا پشت ماندہ تت کا شیطان ہمیں چو خوف شیطانہ ربیتا چا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یک بری یک شبی گشت کا نگایا فطرت یک گلیتوں کا دیما چھی یک شرابی پیدا گیا شراب شیشے کی مندستیں پیدا گیا حضرت عمر زمانے شراب ورگ یہ باز گرانی چیزیں پمشکیشن دزد کائی شراب وارتا اور دزد کائی شتا معلومی کی پلان اڈے شراب رسی پلان جا گیا رسی دزد کائی شپ تہاری شتا گپتگ وارتگش لوگانی توکا بیتوارا وارتگش ایم برا ایم مردہ بزا شراب گتو پیدا گیا اور حضرت عمر بھی شپا وطری چوکی جنتی ہمیں راہ چی گزگے ایم مردہ دی حضرت عمر نفس دین درائی دستی اشیا چیئے گو کہ شب تہارے اور ای بوتل منی دستیں اگر ظاہر چو بوتل امام بکنا تو ہو پت جارک بھی کہ شراب بوتل ہے اچھا میں اشیارہ پش کے لمبے چیرہ چیر دیا آئیے نظر نہ کبھی اسی چیزیں گونے تھے اگر جست بکا تو میں دروگی بندہ ہوتی جانا چھوڑائیں چنانچہ پش کے دامنے چیرہ آئیرہ چیر داتی بوتل آرہ لیکن دل تو کا گشتے اے خدا اگر ام برا پچھا حضرت عمر دیما مو شرری مردمی بھی تو منکر وہ دا نندہ حضرت عمر او سمجھتا ہی وہ پرشتہ ہی اور نظر کے منی شپے نیمے کارشا کہ میں شراب ہوا رہا مرچی نہیں کہ میں رسوا بیا منا رہی چلیں اور ہشتا دیں چابک بھی لگا بڑا اور میں علم شہر رسوا ہم بیا سجی ملک تو کا کہ منی شپے نیمے کار بزا اشی اور روچا بزا مزنے و تا متقی پیداشتا اے اللہ منارہ تو مروچی اگر حضرت عمر دیما منی عزتہ ایر بکنے و منہ رسوا مکنے خدا مندہ من دگبری شراب نزدیکہ نرس تو میں منارہ صدق دل ستوک دو توبہ کنگا لگی کہ منہ بس سے امی مرچی کی شبہ تو منی پردے ایر بکنے
طریقہ ایشی رسے فلانی طویق شی جیو آجا چھین ترگونا مشو آجا شیرا شیرا چارانش آنی ختم گو مانگوشن شیرا شیشاری برو چارانش نی سمجھتے مرتگی چاری تے وہ شرابا نا مرتگی نی پشکار لیٹی نی بوتلا واتی شاری جاہلے نی سمجھی کہ بڑا مضبوط کا کنی درہ فیدانا دروگ ہم تو بس شراب بھی تی ظاہر بھی تا نی شر بے رو حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جو بوتلا را چو دس جند آہا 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 گرم بیتے گا تو پمشکا پشکے چیرہ چیر داتے گا اسے لی چاہ او بوتل پرنے چا شیرہ اور گرم بوتل چا شیرہ پرنے اور پدا گرم تاکہ حضرت عمر مسلم جی کہ شیرہ اور تو چیر پر چیر داتے گا گرم بیتے گا تی دس ست کا تو پشکے چیرہ داتے گا چنانچہ شیرہ برو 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 جلدی برو یہ رو اگر لگے حاطفہ آواز تھا اے منی بندہ تو کہ منا رہا توار جت کہ منا مرچی رسوا مکان بچا منتی پردہ ہیر کو اور چتی دعا و فریادہ از دعا کردم خمر شیری لبا خمر اور شراب آرہ منتی زبان وجہا چی ما شیر بنائیں شیرینی بلے دگی نزانے دگی منی رحمتہ تو نظر نگن دے فرمائنی گرم بے گفتار تو کردم بی بین گرم بے گفتار تو کردم بی بین شان خیر الرحیمی دارم بی بین کہ من گرم تو خالی کو شیران تو نگو گرمی شیران تو کو شیران گرم بغیر تھی گشگا وط گرم کتا منی رحمتہ رب چار تاکہ معلوم بی بی کہ تھی دس سچگا بیتگا پمشک تو پشک چیرا کتا ورنہ چیر تو ندا تھے مقصد واقعی عرض کرنے گے عشد کے حضرت عمر فاروق آجے چکدر خوف بھی تا مردمانا ترس بھی تا مردمانا کہ آئیے امر بالمعروف و نہی عن المنکر ڈنڈا گو بھی تھا عزیزان محترم مرچی ہمیں نصیحت نہ کنا حتیٰ کہ پت چکار مرچی نصیحت نہ کنا وزا ہوتی گا اسی زمانے چک کجاہ بڑھ گیا نتیجہ اے درد کا کہ مرچی معاشرہ یکدم گندہ بیتا نیوچہ قابو آچی درد کا نیچہ قابو آچی شتا اختیار آچی درد کا نی نیشی اصلاح باز مشکلیں ہما مجددی یکی کہی ای امت آرہ پدا نیکی راہ کاری کاری مجددی اگر بے ورنہ اصلاحا چی شتا کسی کے نیکی ود خدایا نیک کتا ورنہ بعض مشکل ہے ای معاشرہ گندگی وجہ چی شرے ہم خراب بے شرے بھی خراب بے حضرت نوح علیہ السلام پیمے نبی یک چک بدی گندے معاشرہ اور صحبت آچی گندہ بنیتا فرمینی پسر نوح بابدان بنشست پسر نوح بابدان بنشست خاندان نبوتش گم شد خاندان نبوتش گم شد حضرت نوح علیہ السلام چک اور اولاد بدی مردمانی صحبت وجہ چی آئیے نبوت سلسلہ چکانی تو کا پشت نہ ختم کیشو لیکن اگر صحبت نیکی بھی بھی تو مردم بدی مردم ہم نیکی نانی صحبت آچی مالا مال میں فرمینی سگے اصحاب کافر روزے چند سگے اصحاب کافر روزے چند
فَإِنِ كَانْ گرفت مردم شود فَإِنِ كَانْ گرفت مردم شود اصحاب کہف دنبا یا کچھ کی بھی آتا آیا وطی دین بچائے واسطہ ملکا چی یلو دا درد کے کمارے ظالمی بادشاہ بلکہ کفر بت پرستی سر مجبور بکان درد کا ملک شیلا دا کہ ماوتی خدا وحدانیت یل نہ دیں یا کچھ کی بھی شانی دنبا کب کے من بھی گوش مہورا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کا کہ قیامت روچہ ہمیں کچھک چو مردمانی پیما حشر میدانہ چست بیتے اور اشانی گو مہور بیتے خدا یار مردمیں بنائی نیو جنت دین تو صحبت آرہ مزن اثر یستی ہمیشہ شر مردمانی گو مانشت نیاد بکان علماء صلحاء اولیاء ہمیشانی صحبتہ بنند اے میں حضرات کے استان پرچے مردمانہ وطی لوگا چی کشن کہ سہ روچے واسطہ درا چل روچے واسطہ درا چار ماہ واسطہ درا یہ گندے ماحول ہے یلو بلے اور ہنچی وطی یک جدائی ماحول یہ اثرات بھی آئیں تھی اور تو لوگا کے پدا واپس کائے ہم اثرات پشت کب سہمی چیز حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اگو کہ منہ پسندیں الصوب الخلق کہ منارہ کوہنیں گوت سادہیں گوت دوست بھی تھے اشیتوں کا ہزارانی حکمت موجود ہے مرچی اگر ماں اے حبرانی صدمی حصے سربی عمل بکنے تو میں بازی دردی درمان ہوتی مرچی دنیا تکلفات دنیا ہے مرچی آگوشی من اشیا چی دیما بروں آگوشی من آیا چی دیما بروں دنیا ہے لحاظ نشست و برخواست تو کا ورگ و نوشگے تو کا گوراکنگے لباسانی تو کا یک دگری آچی بازی برگے کوشش کرنا ارے طرح چھو چی پشکے وال تو چنچو گیتا اوشی من یا 8 روپے والی گیتا اوشی من 14 روپے گیتا اوشی منی 25 روپے والی تکلفات تو کا وطار امت تباہ کو تشتا حالانکہ اسلام سادگی حکم دن دے اسلام آرہ سادگی پسند دے اسلام تکلفات مصنوعی تکلفات مخالف اسلام مردم وطی دنیوی وجاہت اور عزت قائم کرنے کے واسطہ بے پناہ خرچ کرنے اگر وطی گورا ہچ نیستین تے وام کرا اور وطی دروگی عزت قائم دارے کے واسطہ کہ اگر ماں ایڈولا مکنے گورا میں پونز بر رکھ دی چکے سیری میں ہچ مکنا منی پونز بر رکھ دی گورا راج توکا قوم توکا نی وام سرا وام بکا فضول خرچ بکان عزیزان محترم ایدے پونز برگ اترا خیال ہیں لیکن قیامت آگر تھی پونز برگ بھی گوڑا چون کرنے اودے وطی پونز برگ خیال بھی بکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سادہ زندگی و ایک قدر تک مارا حکم داتا کہ ولیمہ کی اصلی نے سیرہ چی رند کہ ولیمہ کا ننتے دعوت ولیمہ کے سنتے آئیے واسطہ بھی مردمانہ مجبور نہ کتگی کہ قرضہ بکنے و ولیمہ بکنے سیرہ رند سیرہ چی پیسر دعوت و دعوت ہی نہیں سیرہ چی پیسر ورگ اور دعوت کی اصلی دعوت ہی حساب نہیں آو رسمی دنیا ہے آو نہیں بلے سیرہ چی رند نکاح چی رند کی سالوں کو لوگا رو دوسرے میں چارمی روچا ولیمہ کے تو کنے آس سنت رسول علیہ السلام لیکن پدا بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسیارہ مجبور نہ کتا کہ تیگوارہ نیستی اگر میرے ہم منی سنت سر عمل بکان وام کنے ہم بکان کسیارہ نیستی فرمائنی تھی عمل مکان اس طرح اکبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ غریبی صحابی سیر بھی انچے صحابی بچار غریب ایلتا وطی باری نکاح چپے مکنائیت بزگا
تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو ہاں چ تو سیر بیتے ہی شو واجا سیر بیتا لوگا شتے بھی الحمدللہ بیچارہ تو وہ غریب ہی ہے نیتی ولیمہ وطر طاقت نے تو چشکا صحابیاں نہ گشتی سبحان اللہ او منی صحابیاں باندھا نیم روچے ورگا ہر کس وطی گا بزیری ورگا آئی لوگا برو ہر کا وطی تالے بٹا وطی ناہنا وطی ماہی گا وطی پیمازا بزیرے ورتی وطی لوگا ما سبارے گا بزیرے بیائے منی صحابی لوگا ورے وطی گا اسی عزت بھی کے مرچی ولیمہ گتا سبحان اللہ تعلیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب جان پیغمبر سادگی تعلیم نہ تکلفات تعلیم نہ تھا چونے سادیں تہذیب ہچ قسم تنگی اور تکلیف کا سارا نہیں یہ ہم جو تکلیف کے مرچی ماوتی سرا آرتگا ماوتی دستانی گو ماوتی سرا آرتگا اسلام میں سرا نہیں آرتگا دنیا تو کا بھی ماوتا گٹا مین کو تھا اور قیامت بھی ماوتی دستاچی برائیں گا دنیا بھی شر میں وامانی تو کا گرفتار اور مصیبت تو کا گرفتار ہے مرچی لباس معاملہ بچار مسراپا تکلفات تو کا گرفتار ہے قیمتی لباس گورا اگر مبی تمہارا تسلی نبی تاکہ مزم قیمتی لباس میں گورا مکن حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ چونے حکمت آمیزی حبری ارشاد فرمائیں فرمائیتے کہ منار کوہنے لباس محبوبی تاریخ الخلفاء تو کا مولانا جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ صفاتانی تو کا نوشتہ کتا کہ حضرت عمر فرمائیں تا وتی نفسارا خطاب کتگی و مردمانی تو کا گشتگی کہ من عمر واسطہ خدا مالا چی یعنی من مرچی خلیفہ ہیں مردمانی اور تمام بیت المال خزانہ منی دستے ہیں لیکن منی واسطہ بیت المال خزانے اچھی ہچ جائز نہیں سوائے دو گودا ہنچی کے زمستان کار بھی آیا اور دو گود ہنچی کے گرما کے کار بھی آیا دو گود زمستان یعنی یک جوڑے زمستان واسطہ یک جوڑے گرما کے واسطہ اور ہر ودی کے محج عمرے رواں سفر خرچ اور دیگے وتی چکانی لوگے خرچ بس اے منی زندگی ہے اور ہم چونکہ ایک معمولی مسلمانی ہے زندگی ہے منی زندگی ہماری عقبہ بن فرقد یک روچیت اور حضرت عمرہ رگشتے کے واجہ مرچی تو یک شرری ورگی بگراد مارا دعوتی بگا تو ہمیں با خلیفے مرچی یک شرر کی ورگی بگراد مارا بدے چم عرصہ پر بیتا اور گشتی وے حقا آکلو طیباتی فی حیاتی دنیا و استمتعو بہا افسوسی کہ مہر نیکی کاری کتا آئی مزدہ ہمیں دا بزیرا یعنی اشارہ کتی ہما آیت طرف کہ خداوند ذوالجلال کافران قیامت روچا خطاب کا آگوشن تھی دیما کے خدا کا اوشتن تھی اللہ تعالیٰ کے فرمائنی تھی کہ شمع واسطہ جہنم مرچی تو آبی گوشن تھی کہ ما دنیا تو کا خیر کار بھی باز ہوتا کافر انچیاں سے خیر کار بھی دنیا تو کا رحم دل مردم باز ہیں غریبانی خدمت کن خیرات کن تو عشق کن تو آ کن لیکن اللہ آئے نا جواب دا ٹھیک ہے شما اگر نیکی کتا لیکن اذهبتم طیباتکم فی حیاتکم الدنیا شما اگر چیزی نیکی عمل کتا تو آئیے مزد مشمار دنیا تو کا داتا نہیں تھا
وشي وارتا وشي پوشتا وشي سواري تر رتگے وشي جاگین تو کا نشتگے شمع مرد مشمارا حمودہ داتا تو حضرت عمر اشارہ کرنے گئے کہ اگر ادا ہم من آسودگی زندگی بگوازی نا چوما بھی باندھا خدا منا بوشی کہ اگر تو چیزی خدمت منی دین کو تا لیکن من مرد تر دنیا تو کا داتا ہیچ نہیں منی برا تی واسطہ گوڑا مارو چیچی جواب دے خدا ہے عزیزان محترم آوا جہاں ای رنگ تو کا دنیا زندگی چارتا اور مادگی رنگی چارتا حضرت انس فرمائنی تے کہ من حضرت عمر ہما پشکی کے گورایا مندی کے کوپے کے سرا درتا بیتا او دا پچ لگی تا بیتا پچ لگی تا بیتا یہ ہما حضرت عمر کی اشی ترسا چھے قیسر روم شپا واب نبیتا وقتا وقتا پچ لرزتا اوشی حضرت عمر فوج رسے وہاں بھی نیت کبھی تشپا نہ قیسر روم وابت کا نہ کسرائے وابت کا اور آئی سادگی اشی ای حالت تو پہنے تو فرمائنی تے منع رسائے چیز پسند دیں امر بالمعروف نہی عن المنکر الوصو بالخلق سادگی منع پسند دیں حضرت فاروق اعظم آچے منارس کو رند حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ابو واجہ یہ غلام ابھی اجازت بھی دے کی چیزی بوش فرمائنی کی بوش مشی منع بھی واجہ سی چیز دوست اولی اشی اشباع الجیان حضرت عثمان غنی یک سخیے مردی بھی خدا اشیار دولت بھی داتا لیکن یہ بعض دس پچے مردی بھی فرمائنی تے کہ منع اولی چیز اے پسند دیں کہ ماں شدک مردمانی لاپا سیر کے نام رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثی لیس المومن الذی یشبع وجاره جائع الی جنبه گوشی آ مسلمان کامل مسلمان نہیں کہ وہ سیرن وار اور آئیے کشے مسلمانی برات کے استان شد لاپوں وقت تک آپ مسلمان اسلامی تعلیمات سرا اگر مرچی مسلمان عمل بکتے نیتے تو مرچی بعض مشکلات میں دور بھی تگیتا یک حبر سر ابھی اگر ماں عمل ہم یکی حبر سر ابھی ماں اگر عمل بکتے نیتے حضرت عثمان غنی ای گوشے کے سرا تو مسلمانانی تو کا مسکینی اور غریبی پسنا کب تک مرچی حالت شے کہ وطی جند عزیز بیبان شد میں رگا بیبان ہم تو مردمانا پروانیستے یکی میرے گئے اوشی بلے بیرے لیکن صحابہ چونی بیتگا بھوکے رہتے تھے خدا اوروں کو کھلا دیتے تھے بھوکے رہتے تھے خود اوروں کو کھلا دیتے تھے ایسے صابر تھے محمد کے گھرانے والے ایسے صابر تھے محمد کے گھرانے والے اے مسلمانہ برو اے دنیا اے واسطہ جہد بکنے بکمائنے دنیا لیکن تنہا مورے بطی غریب و مسکین مسلمانانی ہم خیال بدارے تنہا مورے یہ مالانی تو کا شمے گا خداوند ذوالجلالہ دیکھی بازی نہیں یہ حقیر کتا یوں کا شمے نیا اللہ دستور و قانون امشی کہ دہ پانچ مردوں میں روزی آرہ یکی آرہ دنتے نیشہ اسی تو بار بے کم دیش یوں کا نورے نہیں اگر تو یوں کا ورے تو غصب کو شانی حق تر قیامت جس قرآن پاک کے آیت صاف گوش گئے الذين في أموالهم حق للسائل والمحروم
اللہ فرمانی کہ بنی نیک بندہ ہمائن کہ میں اشانہ وقتے کے مال دیا بڑے اشانی مال تو کا ما حق ایر کتا سوالیانی ہم اور نلوٹو کا نہیں ہم کسی لوٹی آئینا بھی بدے کسی نلوٹی تو وس برو آئیر درگی شواز کندو آئی ضرورت پورا بتا یوں کا تئی نے تو یوں کا وطی واسطہ ایر کنے نا بازی نہیں حکمتی ذمہ کتا اے مال دنیا محض یک فریب ہے اشیتو کا کدی بھی مردم وطی دلار ملچینی جائز نفع ضرور حاصل بکان لیکن محبتہ دلتو کا پیدا بے گا میل مالے گا اور اے مالار گناہ کارانی تو کا بالکل خرچ مکا یک مردمی یک مسیطی بنگایا مدرسیت آئی باز پیسہ دا بزر بشی دی یک نیم وانندی آت کشت کے ارے یہ تو چی کنگا ہے اسراف کنے لا خیر فی الاسراف اسراف تو کا ہچ خیر نہیں اس لیے فضول خرچ کرنے مالا رہا آخر کم کی دستہ بیدار ہچو پیسہ دے جواب داتے گوشی تو نہ سمجھتا مسئلہ لا خیر فی الاسراف کے استے نئے بلکہ لا اسراف فی الخیر خیر کار تو کا ہرچی خرچ کرنے اسراف نہیں ہاں گناہ کار تو کا خرچ کرنے ترا رجس بیتے دومی چیز کیا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بیان کو قسمت العریان کہ من دومی چیز اے پسند دیں کہ من برہنگی مردمانہ لباس بھی دیاں ستر پوشی آئینی بکن آئینا مسلمان اکثر ہما بھی تگند کہ آیا مستحقینانی سر خرچ کنگ آیا پسند بھی بائدے کے مرچی یہ مسلمان وطی بزرگانی سیرت سرہ نظر بکنا بچارا اور غریب و مسکینانی خیالداری بکنا خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم غریبانی اور مسکینانی گوما محبت کو تبیتا وط بھی وطی زندگی فقر و سادگی سرہ گوازن تگی تکیہ مبارک حضور سرجا میشو میں سرجیانی توکا مرگے پٹھمانے میں گوش میں سرجیانی تو کا نرمی کر پاس مانے کہ میں گردنا رہا در پدرد مبی لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تکیہ مبارک تو کا مچے سس مانگیتا مچے سس مانگیتا ہر دولہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وطی تو کا توازہ اور عجز پیدا ہوتا کلام تو کا نندگ تو کا اوشتگے تو کا ہر عمل رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں سادہ زندگی بیتا اور دعا چی لوٹتے گے گوشدار اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرت المساکین اے اللہ منع زندگی تو کا ہم مسکینی حالتا بدار اور اے اللہ ایودی کے تو منارا موت دے بہنچی حالتی امنی موت بیتے کہ ماں بحالت مسکینی دنیا حاچی برو اور اے اللہ ایودی کے تو قیامتا منارا چست کنے خداوندہ وہ مسکینہ نہیں جماتے گو ممنہ چست دکا اللہم آہینی مسکینہ وَأَمِتْنِي مِسْكِينًا وَحْشُرْنِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينَ تو میں نبی طریقہ ہی بھی تا مارا نبی قدمانی سر رو گلتی مولانا فرمینی درہما احوال و افعال فتا درہما احوالو
افعال فتا قبل خود ساز خلق مصطفی کہ توازو پیش بود ہر زمان کہ توازو پیش بود ہر زمان نان خرد بر زمین چون بندگان ہمیشہ واجہ زمین سر نشتان چونکہ گدے غلام نشتے گا چانی گا ورن واجہ گا رسول اللہ ہمیں پیمہ نشتہ پادانی سر نانے وارتا از دوازو آ رسول حق پرست از دوازو آ رسول حق پرست جملہ کار خانہ خود کر دے بداست رسول اللہ وطی لوگ کار وطی دستے گو مکتگا عیب نہ کتی وطی بسترے وط پچکتگا کوشی اگر درتا وطی بند سوا سے بندے وط دوت کا گودی درتگا وطی پچی وط جتا گدانا حالانکہ جانسار صحابہ قربان بے گا واسطہ آت کے گا کہ ماں انچو غلام موجود ہیں واجہ تو انگا وطکار کنے خانہ رفتے گاورا دادے علاف خانہ رفتے گاورا دادے علاف ہر زمان از کبر بودے برطرف اگر دلوتی کاری بھی تک اڑائی رو وط شتا کاہی دے ماں داتا پسی بھی تا چیزی بھی تا وقت شو تا کاہی دے ماں داتا نگوشتے یہ کہ فلانی ہمانی پسانا کاہو آپ دے کرنا وقت شو تا ہر کے خان دے از پائے دعوت ورا ہر کے خان دے از پائے دعوت ورا بے تکلف میں شو دے آبا صفا اگر ہر ڈولی غریب بز گیا کہ وقتیات کا اکشتا واجہ مرچی منی لوگا قدم ایر نکنے چھنڈے نان منی گو منورے گوڑا نگوشتے گے کہ تو وہ میرے گئے تھی گوڑا چی ہستی تھی لوگ تھی جھاگا نندے کے پیمہ ونے نا خند پیشانی یہ گوما قبول کتے گے اور آئیے لوگا شکر ہر کسی را ابتدا کر دے سلام ہر کسی را ابتدا کر دے سلام نان می خردے بخدام و غلام ہمیشہ رسول اللہ کستری مردم دیتا کم پیش سلام وط بھی تد کستری نا سلامی وط داتا نیشتے گی کیا پیش سر سلام بھی دیا اور وطی غلام و نوکر چاکر ہر چی کی بھی تکا ہمائی نکو مہور نشتہ واجہ نانوارتا تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اگو کہ منا رحم دومی منی پسندیدیں چیز ہمیشہ کہ ماں برہنگانا لباس وہ پوشائیں اور سیمی پسندیدیں چیز چیئے فرمائنی تھے کہ تلاوت قرآن عزیزان محترم بغور گوش بدارے کہ قرآن پاک کے اللہ کتابیں آئی وانک کے استی تلاوت کنک مزنی زبردستی ثوابی دارے قرآن تلاوت کنک مزنی ثوابی قرآن مرچی ماں نزان قرآن چی دولت قرآن چیز تو قرآن اے کلام حق شناس چیز تو قرآن اے کلام حق شناس رونمائے رب ناس آمد بناس فرمائے نہیں تھے بیا منتر سر پتکنا مولانا گوشی کہ منتر سوچ دیں کہ قرآن چیئے قرآن اترا فہمائینا چونکہ دنیا تو کا میں چمانا طاقت نہیں اس لیے کہ جمال پروردگار بگندا میں یہ چمانا یہ طاقت نہیں اس لیے کہ نورا رب العزت جمالے گا بگندا سگت نہ کننتے کہ وقتی کہ موسیٰ یا سگت نہ کو علیہ السلام تو اللہ فرمائنی کہ چونکہ شمارا منی نور تجلی گندگ چمانا طاقت نے لہذا من شمارا وطی قرآن داتا منی قرآن تلاوت بکنے شمارا منی جلوہ منی قرآن تو کا گندگ دے قرآن تو کا من شمارا گندگ کا ہے منی صفت درو قرآن تو کا ہے وقتی کہ قرآن تو پچکنے ترہ معلوم بھی کہ من کیا
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم اے در خدای صفت عزیزان محترم تو قرآن وانے تر خدای جلوہ گندک کہتے ہیں شہزادہ ایران یک روچی وتی دوستانی گوما نشتگت تو شعر و شاعری یہ مجلست کہ اچانک شہزادہ ایران دپا چی یک مصر ہی درد مصرہ گشنتی شعر کب پارا یہ مصرہ درستانا پسند بلے گشتیا ہو کہ افسوس کہ بلے کب پی اشیر نہیں پورا بکنی مصرہ چی درد کا یہ دپا مشیل دورے اب لگ کسی کم دیدہ موجود دورے اب لگ کسی کم دیدہ موجود در گشم موتی آرا موتی رنگ اس پہ تھے اب لگ گشم خاکستری رنگ آرا تو موتی خاکستری رنگ وہ نبی نا تو یہ گشم کہ موتی وہ اس پہ تھے لیکن گاہی گاہی موتی خاکستری رنگیں بھی گندک کے یہ ہنچی یک شہر یا مصرے یا کہ اسی دومی مصرہ نٹائی شہزادہ ایرانہ باس کوشش کو وطی ملک شاعرانہ گشتی کی مصرہ سرہ مصرہ بجنیش جوڑینے ٹاہینے نٹہے عالمگیر بادشاہ را خط لکتش اندوستان دہلیا کہ ای اکش مصرہ وطی ملک شاعرہ بگو کی شیعرہ پورا کرن آئیے بھی تمام شاعر جمع کتا کہ بیا اسی سرہ شہر پورا بکنے مصرہ سرہ مصرہ بجنے تمام مردم ترو عاجز بھی تھا کہ اس شہر ہنچی مصرہ ہی کسی طرح دیکھیں مصرہ وات کنا کھا کہ موتی وقت خاکستری رنگ بیت نہ کھا بعض پریشان بھی سلطان عالمگیر یعنی مہیر شہزادہ ایران اچھی جواب دیا تو عالمگیر آرہ جنکی استازیب النساء آئی ادی منی پت چند روچی سک پریشان ہے جست ہوتے کہ اببا تو پریشان ہے گوشی منی پریشانی وجہ اشے کی یک شعریت کا مصریت کا و تمامی مردم ما منگوشتا کسی اٹکت نکنتی نہیں من جوابی دات نکنا ایران شہزادی آرہا گوشی چی ہے گوشی ہاں تو ہم ہوتا رہا شاعری گوشی ہوتی چکا رہا گوشی تو بھی شعر و شاعری کہنے تو باری ہوتی زورا بجا تو بھی اٹکتی کہنے یا نا یہ چاہ رہا ابا منہ بھی دے تو آوادی اسی حضور چاہرت محنت کو کوشش کو گندی نٹائی زیب النساء ہم گندی نٹائی آخر کار یک روچی آدھے کے دیمائے چمانا سرمک کنگائے وطیگا زیب النساء سرمک کمو کے تیزتا چمانے عرصی یکی پٹت قطرے آدھے کے سرکاوٹ چاہرتی ہمیں عرصارا نی عرص کپتا آدھے کے سرہ نی ترپ گئی بلے آیتو کا چونکہ سرمک مانے گو نی خاکستری رنگت ترپگا لگے بس ہما شاہتا شہری عادت کے دومی مصرات کے مجھے لکھتی کاغذ سارا پیتارا گوشی اببا میں لکھتا چھتے ہیں چھونے بارے مجھے مجھے دورے اب لگ کسی کم دیدہ موجود دورے اب لگ کسی کم دیدہ موجود مگر اشکے بتانے سرما آلود مگر یعنی اگرچہ خاکستری رنگ موتی ونے بلے البتہ محبوبانی چمچے کے عرص کے در کہتے اور چمتوں کا سرمک مام بھی بھی گوڑا ہم عرص کے استے موتی پہ مطرپی اور رنگی بھی خاکستری ہے تشبیح تو دات کہنے ای بھی مثل موتی پہ میں بادشاہ باز خوش بھی دیم داتی شہزادہ ہے دیمہ کی ایتی شہریں بنتا شہزادہ سک خوش بھی خط لکھتے بادشاہ آرہ کہ واجہ اے بادشاہ سلامت مہربانی کا ہمیں شاعرہ رہ منی ورہ دیم بدے
کی شاعرہ کمال کو تیشی بنائی نگا ما یہ انعام اکرام دیاں عزت کنانی آئیے شراب دے میشہ چارک موٹا نی بادشاہ زیادہ پریشان بھی کہ آیا اے پتا نہیں کہ منی جنے کا اڈ کتا یہ مردی نہیں ہوا نہیں جنی رانی مچون دیم دیاں پدا پریشانت پدا جنے کا جس کو زیب النساء ابا تو پدا پریشان ہے اوشی منی پریشانی اشی کہ اوشی را دے ہمی شاعر رانی مطرح چون را دے اوشی انی اید ای اور ابا پریشان موے منی دو شاعر منطرہ دے ہمشن دیم بیدے بس سن اگر آ مرد میں وسر پد دے جی کولا اوشی اشا چیلے کتے اوشی بول بول از گل بھی گزرد چون در چمن بھی ند مارا بول بول از گل بھی گزرد چون در چمن بھی ند مارا بت پرستی کہ کند چون برہمن بھی ند مارا گوشی وقتی کے بول بول کی استی نا چمن تو کا باغ تو کا وقتی منا بھی گنتی گوڑا گلاب ابھی آل کا کہ گلاب آئی محبوب آئی ابھی آل کا برہمن کے سجے روچا نشتہ بوتے دیما منجارے پوجا پاٹ کرنے گے ہندو اگر آ منا ربی گندی ہوتی بوتا ربی آل کا بول بول از گل بگزرد چون در چمن بی ند مرا بت پرستی کہ کند چون برہمن بی ند مرا در سخن مخفی منم چون بوئے گل در برگ گل در سخن مخفی منم چون بوئے گل در برگ گل ہر کے دیدن میل دارد در سخن بی ند مرام گوشی کے مووتی کلام منع اگم فارسی کلام بعض گشت شعر کتابی منی بلائیں ہستے منی منع کسی چارک روٹی منی کلام عرب بچاری منی شعرہ نبوانی مووتی شعرانی تو کا ہنچو پوچھی دیا ہنچو کے گلاب پل خوشبو کی ہستے آ خوشبو اما گلاب تاکا نہیں تو کا پوچھی دے کسی کہ خوشبو اچارے گی اوٹی خوشبو گندگ نے خوشبو اچارے گی ترہ شوکی گوڑا گلاب پھولا رہے بچار خوشبو ترہ وط لگی ہمیں پہما منا رہا کسی چارے گی اوٹی مو وہ پوچھی دے ان چیزیاں لے منی کلام آرہ بوانی تھی آزان تھی کہ من چونی مردمیاں تو اللہ تعالیٰ بھی ہمیں گوشی کہ اے بندہاں شما اگر منا رہا چارے گی اوٹے منی قرآن آرہ بوانی تھا شما رہا معلوم بھی کہ من کہاں عزیزان محترم ہمیں زیب النساء دیگی ایک واقعہ مشہور ہے کہ ایک نوجوان ہستت آ ملک تو کا فوجیت آئی ارمزن محبتی ہستہ گن زیب النساء ہما عاقل خان آئی نامت اور سچے عاشق اور زیب النساء ابھی دل آئی طرف مائلت لیکن ملاقات شانی باز مشکلت یک بری عاقل خانہ را خبر رسے کہ باندگی روچا زیب النساء فلاں باغا سہلہ رو تو آ ہرودی کی باغا سہلہ روگی بیتا گوڑا تمام پہرہ دار دروازے گا اندفع بیتا گاؤں باغا چی مردی آدم یک کی بھی نبی تا دیوال باغے چپ چاگر دا برز بیتا گاؤں کسی امجال نبی تا کی عودہ آئے سرک کتب کان یا تو کشتب کان سخت بندش بیتا تو آروچا زیب النساء شو باغے سہلہ اشیا نہیں کجائے دا آرام کے اکشی ممبی بروں باغا بل اس پہرہ سختے شتنا کان انگو رانگو تر رکو داتی تو آخر دیتی یک جا گئی کہ باغ آپ دے گے واسطہ ڈننا چی دریائے جمنا ہے یک نہری کا شک بیتا ہمیں دیوال چی رپروشتا ہمیں نہر تو کا گز گئے آپ کے خالی ہمیں نہر جو رہو گئے آپ تو کا اشیا بھی وطا رہا چون مثل تو لگے گا پشیے گا چون جال کو نز کرنے تو وطا ہمیں جو دہا چی وطا رہا واضح دیا دست محبت مردم آرہ ہر چکار فرمائے نیشو نی دیتی ہو آنگو نشتہ بلے مخالی دستا چون برگو منو اچھ گوننے نی انگو رانگو چارے تی گلاب پھول لاتی ہستی تا شرے شرے سستن تی گلاب پھول سستن تی گو تاکانی گوما سستن تی کنٹگانی گوما پر زورتی یک سادی آئیے بنا بستی گل دستہ ہی بنے گل دستہ ہی بنے کی نیرونشی پیش کنانے اشکین دستا چون برگو نیشو زیب النساء دیما زیب النساء دی عاقل خانے بچکندگا لگ گئے تو کجا چیت کے
پیش کتی گلدستہ، گلدستہ کے چارے زہر کے، زہر کے گوشی بگو اے عاشق صادق چرا گلدستہ آوردی، بگو اے عاشق صادق چرا گلدستہ آوردی، دل بلبل شکستی بہر ما گلدستہ آوردی. اے عاشق صادق تو دعوی عشق نے اور تو دیگی عاشقی سر ظلم کو تو نزانے کی ای پلانی واسطہ بلبل میرے گئے تو کہ ای پل کے سستگانی برو بلبل کی عاشقی ای گلانی تو آئیے دل پروشتا، تو آئیے دل پروشتا. عاشقا عاشق دل پروشت نلوٹی ترارا کم از کم احساس بھی کہ تو ود دعوی عشق نگائے کہ من سچائیں عاشقیاں گوڑا تو بلبل دل چیا پروشتا ای گل تو پرچی پروشتا منی واسطہ آرتا. بگو اے عاشق صادق چرا گلدستہ آوردی، بگو اے عاشق صادق چرا گلدستہ آوردی، دل بلبل شکستی بہر ما گلدستہ آوردی. اشیا دی کے زیب النساء زہر گتا اچھے منی انچی جوابی بھی دیا نہیں کہ آئیو غصہ برو مشی بہترین جوابی داتی سبحان چی بہترین جوابی گوشی برائے زینت دستت نہیں گلدستہ آوردم، برائے زینت دستت نہیں گلدستہ آوردم، بخوبی نازمی کر دے، بخوبی نازمی کر دے بپیشت بستہ آوردم. گوشی تئی دست زیب و زینت واسطہ میں نے آرتا کہ تی دست زیب ناک بی بی دراصل مندی کے یک نیمی کی تو نشتے گے اور مچارا ہی گلاب پل بھی چگوات گتے گا سرینہ وطارا موتی دلا گو کہ زیب النساء نشتا اور شما انگا وطی گردنا چندینے کے ماں حسینے آئیے دیما شارا جکائیں نگ لوٹی میں شانا سزا داتا شانی دست پات بستا آرتا. برائے زینت دستت نہیں گلدستا آوردم، برائے زینت دستت نہیں گلدستہ آوردم، بخوبی ناز میں کر دے بپیشت بستہ آوردم. بہرحال عزیزان محترم مقصد اشے کہ قرآن پاک کی استے یک ابر رحمت ہے، قرآن نسخے شفا ہے، مرچی ای نسخے شفا ہے مارا شمارا قدر کا نگلوٹی ای نسخہ شفا انچو بسمج کی ای آب حیات ہے. افسوس حبرے کے آب حیات میں گورا موجود بی بی اور انگا ما شما کی استی میں دل مرتا بائدے کہ ما ابدی زندگی مارا نصیب بی بی یاد بکا میں تمام مرضانی علاج ہمیں آب حیات تو گئے، تمام عزت ہرچے کے ہستاں ہما وادی مارا نصیب بینتی کہ وقتی کہ قرآن اما دل سرائر کے قرآن اسرا عمل بکن. صحابہ کرامہ ہمیں قرآن دل پشتہ داش چمانی سر داش سر بانا داش قرآن شوتی امام کو وقت قرآن رندہ رندہ بیتا آ دنیا تو کا دنیا مردمانی امام بنتا. وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، وہ معزز تھے زمانے میں مسلمان ہو کر، اور ہم خوار ہوئے تارک قرآن ہو کر، اور ہم خوار ہوئے تارک قرآن ہو کر. عزیز محترم بائدے کے ماں بھی صحب بیگا قرآن پاک تلاوت بکنی اللہ نمازانا پنچ وقت ادا بکنی اور خدا ذکر و خدا یاد تو کا وتی وقتا رب گوازینی دروغ مکر فریب غیر شرعی حرکتاں چی کنارہ کش بکنی وتارا ہر وقت اللہ کتاب آرا وتی پیش نظر بکنی. اگر ماں لوٹے کہ میں زندگی مسلمانی زندگی بھی بھی بڑا قرآن وطی امام میں بنائی نہیں بقول اقبال گا گوشی گر تو میں خواہی مسلمان زیستن، گر تو میں خواہی مسلمان زیستن، نیست ممکن جز بقرآن زیستن.
اگر تو لوٹے کہ میں مسلمان بے بوتی زندگی روچا بے گازی نہ بغیر قرآن گا تو کدی بھی مسلمان نہیں بنے راہ کش کمش تو عزیزان محترم بچا چونے گویا مردم بیتگا آ کہ منا رہا ہوں بیان کرنتے کہ واجہ مارا بھی سہ چیز دوستے شدی کانی لا پہ سیر کنگ برہنگانا ستر عورت دیگ اور قرآن پاک شپروش تلاوت کنگ ای ہما مردم بیتگا کہ خدا اشانی سر راضی بیتا ماں اگر لوٹی کہ خدا میں سر ہم راضی بی بی ہمی کشکا کی شتگا ای کشکے سر مارا بھی رہو لوٹی عزیزان محترم بس ہمیں چند معروضات شمی خدمت من عرض کتا دی دعا بکنے کہ اللہ تعالیٰ یہ مجلس آرہ قبول بکان اور مرحومہ شاری آرہ اللہ تعالیٰ وطی جوار رحمت تو کا جاگہ بدلتی اور اللہ تبارک و تعالیٰ تمام مسلمانانا اسلام پابندی توفیق بدان میں تمام قصر پادانا خداوند ذوالجلال صراط مستقیم نصیب بکان اور میں تمام بیماریانا مصیبتانا دردانا اللہ وطی کلام برکت آچی دور بکنتی دیگه ایک مرد میں ہم بیمار ہیں آئی واسد و آپ لوٹے اللہ یر شفا کرنا دیگه ایک ہمسائے بھی میں اس تیمی چاہ رکھا آئی ہم دماغی توازن جنی آدھے میں خراب ہیں دعا دکنے اللہ یر بھی شفا کرنا تمام بیمارانی واسد شفا بلوٹے الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین اللهم ارنا الحق حقا وارزقنا اتباعه وارنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا مرضا الا شفيته ولا دينا الا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمة